سبحان الله يا خويا، مات وهو يصلي، مات في السجود. اوه، الله يبارك، والله غير ça fait plaisir يا خويا. ان شاء الله نموت ساجد يا خويا. اين نهبطوا نصلوا، هاي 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 يأذن. الله يسمح لي يا خويا، انا خاطيني صلاة، والله غير ما نصليش يا خويا، بصح ان شاء الله نموت ساجد. يا يقولوا باللي حنايا شعب نحبوا نعيشوا كيما القور ونموتوا كيما الصحابه. السلام عليكم احبابنا وصحابنا، معكم انستينا. اليوم نحكيو على la relation بين les Algériens والدين تاعنا. كاين la catégorie تاع الناس اللي عندهم كلش حلال. حبيبي، ان شاء الله يبارك. والله غير نسقسيك، هذيك تما نوار كي تحتفل بها normal؟ نوال هذيك تاع les chrétiens؟ اه، نوار. ما فيها والو، بالعكس هذه تدي عليها حسنات هذه. اه يا bien، وثاني ديك خطره كتبت في فيسبوك je suis Charlie، ضامت مع دوك اللي قتلوهم، قال لي زعما واحد عيب عليك وحرام. لا لا، ما فيها والو، بالعكس انت هذه انت راك احترمت la culture تاعهم وبينت باللي حنا تاني حضاره. déjà انا تاني je suis Charlie. شفت كيفاه؟ زعما هو يقول لي خوتنا في فلسطين وسوريا يموتوا بالالاف. ماشي كيف كيف، هذوك موالفين يا خويا، بارك الله فيك. وكاينين اللي يهلكوها بكلش حرام. انت الزنديق، انت ملعون يا خويا. كيفاش يا عجبه identifié ديك التصويره في فيسبوك فيها دعاء وما تبارطاجيهاش واحد الكافر؟ انا كافر؟ كافر انت يا. علاش خو؟ ما كونيكتيتش برك هاد الايامات. ما تقول لي والو، حسبنا الله فيك يا خويا، انت خبيث، الشيطان هو اللي منعك يا خويا. خلاص خلاص حبيبي، والله غير من بعد نكونيكتي ونبارطاجي، اسمح لي. ما نسمحش. علاش يا خو؟ ما نسمحش، ما نسمحش يا خويا. كاين la catégorie تاع الناس اللي بلعطوا روحهم ويحبوا يتبعوا الرخص وين ما يكونوا. او اذن، نطلعوا نصلوا يا خو. اه، وانا ما نجيش حبيبي، الامام هذاك ما نتفاهمش معاه انايا. علاش خو؟ يا ودي، واحد الخطرة انا قلبتها في الدار بالسبان، ومن بعد رحت نصلي انا في الخطبه، زعما دارها على عقوق الوالدين، شغل شر عليا. après زاد جبد الحديث تاع الخمر وعلى بالو باللي انا ما تقوليش من تما حبس الصلاه؟ من تما ما حلبتو كامل انا حبيبي. mais بصح حنا رايحين لبيت ربي ماشي عند الامام. يا خويا انا ما نجيش انا حبيبي. معليش معليش، نطلعوا نصلوا في الجامع تاع الحومه الفوقانيه. يا خويا انا ما نجيش، même هذاك الامام ما نتفاهمش معاه يا حبيبي. علاش تاني؟ واش دار لك؟ هذاك بلوكاني في الفيسبوك يا خو. كاين واحد الحاجة هي كي يكون كاش خلاف كاش مسالة، هو هذا الخلاف هذا خلاف تاع رحمه، بصح malheureusement حنايا ما عندناش كامل الثقافة تاع الخلاف يا خويا. حنا الامام تاع حومتنا يقول على المسالة هذيك مستحبة يا خويا. مريض انت، انا الامام تاعهم يقول عليها مباحة direct هذه. يا ودي انتوما مرجئة انتوما. حنا مرجئة؟ تاع صح. انتوما اللي خوارج انتوما. تاع بالك نكرهكم يا محينك، انتوما طائفة في النار انتوما. حاجة، انتوما في النار والعياذ بالله. تالي في النار. انتوما اللي في يا النار. واسمك حاجة اختلاف بسيط كنت ضربوا عليه نعلو بليسي. نقول لك حاجة يا خو، انا je préfère محمود هكذا يبيع الزطله ويتكيفها، je préfère هو ولا انتوما يا خويا. تسمى انا خير منه. تاع صح خير نقول منه. لك حاجة، انا اللي je préfère محمود يكون خويا وصاحبي وماشي انتوما. تسمى انا خير منكم للزوج. déjà الزطله حرام ديت، déjà هادي سبحه بدعة، او يأذن نروح نصلي انا. كاين catégorie واحدة اخرى، هما هذوك اللي عندهم الغلو في الدين. بك خو، ماكش كاع ملاح. والله غير طلقت المراة اليوم يا خو. علاش؟ غير الخير. عباك واش ديكوفريت عليها؟ وشنو؟ بكري باباها كان يشري الحليب من عند le même اللي نشريو عنده الحليب في بليده يا خو. بصح normal، واش فيها هادي؟ mais انت حابس، انت عباك باللي capable كنا نشربوا الحليب من بقرة وحده يا خو، تسمى تولي اختي في الرضاعة يا خو. تسمى على حسابك انت العجل هذاك وليد البقرة خوك في الرضاعه. bien sûr خويا، واذا شربنا الحليب تاع بقرة وحده يا خو. يا اخي c'est bon، ما نهضرش معاك. واش تعرف في الدين؟ واش تعرف في الدين؟ كاين حاجة مهمة في الدين وهي النصيحه، لازم تكون تعرف تنصح ولا de préférence تسكت. ارواح ارواح لهنا يا ارواح، جابك ربي. واش هاد المسالة هذه تاع اختك يا خويا؟ جابت لكم العار، داخله خارجه كيما تحب. اختو يا ناس، ما اختو. تعيطش ما تعيطش. كيفاش يا هذا خو، ما نعيطش؟ ولطيفة ولطيفة يماك واش راهي دير؟ خضرة فوق طعام، خضرة فوق طعام، ما تمسخرش بيا، زيروها يا ما خويا. تحركنيش يا خو، الله يسترك. انا نحبك الخير، انا نمشي كيما باباك هذاك اللي يشرب الخمر، لازم تنصحوا يا خويا. واش ندير له انا؟ واش ننصحوا، لازم تروح له غير بالعقل، بصح surtout ما لازمش تنصحوا قدام الناس باش ما تحرجوش. بهدلتونا كامل يا خويا، والله غير بهدلتونا. c'est bon. ربي يهديكم يا خويا. على بالكم باللي عنده اختو هذا شت هذيك النهار. يبقاو la catégorie تاع الناس اللي يعيو، هما العباد هذوك مسلمين وشنو complexés من la religion، تلقاهم ما يحملوش n'importe quelle حاجة عندها علاقة مع الدين، وتعرفهم surtout كي يتلاقاو معاكش اخيرا. احبس كيما راك اه بابا، الله اكبر. زعما اخينا زعما اخينا، زعما الصبح في الوقت الصف الاول من بعد تبزق في الارض، لا غير عيب عليك. شوفوا يا ناس، ما تروحش هذه، ما تروحش ما هذه. تحرجنيش الاخ، ما تحرجوناش. يا اخي متخلف يا اخي، رجع يدخل ادخل شوية في العولمة يا خويا. يا اخي حمار يا اخي. اخينا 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 قال حمار، والله غير عيب عليكم يا خويا، انتم سراقين انتم يا خويا. كيف سراقين حنا؟ كيفاش؟ سراقين. انا سرقني واحد كانت عنده لحية ça va هكذا. هذا كيمثل نفسه برك الاخ. ما تقول لي والو، كانوا عنده صحابه صاحبي. يا الاخ انا نفهمك. اوي اوي، ارهابي انت يا ارهابي. البودكاست تاع اليوم خلاص. Bien sûr الدين هو الحاجة الاولى في حياتنا. C'était juste قصره و plaisir. كان معكم انستينا. انا ما بقى نقول لكم كي العادة غير الله يفارقنا بلا ذنوب يا منعش. يا خويا، اباكم باللي عنده اختو هدايا ديك النهار شفتها. ارواح لهنا، ارواح، جابك ربي يا خويا. واش هاد المسالة دي تاع اختك؟ علاش يا خويا؟ لا زعما اخينا، زعما الصبح في الفجر، من الصبح في الفجر يا خويا. ارواح ارواح، جابك ربي. واش هاد المسالة دي تاع اختك يا خويا؟ اصبر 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 اصبر، قبل قبل قبل. اختو يا ناس، اختو. ما تعيطش، ما تعيطش. كيفاش هذا ما نعيطش؟ ولطيفة ولطيفة يماك.